Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, une nouvelle vidéo concernant la suite des 13 expressions proposées pour parler bien en français. Alors, avant de commencer, il faut faire un petit rappel de tout ce qu'on a déjà fait la dernière séance ou bien la dernière vidéo. Alors, كنت عقلتو خدمنا 3 expressions. La première, je suis KO. وشرحت لكم je suis KO, c'est-à-dire je suis كتكون من ك او knock out. ونقدروا نعطيوه واحد ان اوتر سينونيم اللي كيتكتب بنفس الطريقه جو سوي اش اس جو سوي اش اس اللي كتعني جو سوي اور سيرفيس. كيف ما هنا عندنا الانيسيال ك تتادير كناوك او اوت جو سوي اش اس حتى هي تقريبا لا ميم شوز. اضافه الحصه الفايته جو سوي اور سيرفيس. بيان ملي كنكون مثلا je suis trop fatiguée. La deuxième expression, ça roule ou bien ça marche. D'accord? La troisième expression, c'est clair. J'ai dit que pour confirmer et pour donner l'accord de quelque chose. Bien, à la barakatillah, la première expression d'aujourd'hui, c'est bien tomber ou bien mal tomber. Alors, si vous avez remarqué, j'ai déjà choisi deux expressions. نعطيكم واحد جوج العبارات وحده ضد الاخرى. Bien tomber et mal tomber. Bien. Alors dans ces deux phrases, on traite le sens figuré du mot. وشنو تيعني le sens figuré هو le deuxième sens parce que في المعنى نتاع كل كلمه اما تلقى le sens propre ولا le sens figuré. شنو يعني لي le sens propre هو المعنى القريب ديال الكلمه، المعنى المباشر. داكوغ مي لو سونس فيغوري هو المعنى الثاني، يعني مثلا كنبغي نقول واحد الكلمه مي باش نقصد بها واحد المعنى اخر ابعد. نفس الاكسبرسيون عندنا هنا غنتريتيو لو سونس فيغوري دو سونس، غنختاروا المعنى البعيد نتاع بيان طومبي و مال طومبي. Bien, car il est général نشوفوا la signification du verbe tomber شنو تعني c'est perdre l'équilibre يعني فقد التوازن. alors si tu es en train de marcher et que tu tombes مني مثلا شي واحد كيكون غادي تيتمشى عاد وكيطيح كنقولوا بانه il perd l'équilibre et tu trouves au sol يعني كتلقى راسك في الارض يعني كطيح ou bien tu trébuches. هنا trébuche c'est un autre synonyme de l'expression اللي عندنا trébuche تعني tomber. Mais ici, c'est différent, car le sens figuré, pour montrer que quelque chose ou quelqu'un arrive au mauvais moment. يعني إلا جينا نشوفوا le deuxième sens ou bien le sens figuré اللي قلت لكم، هاد l'expression mal tomber ou bien tomber كنعني بها المعنى البعيد. كمثال شنو قلنا هنايا؟ قلنا quelqu'un ou quelque chose arrive au mauvais moment. شي واحد مثلا جاني في وقت غير مناسب، اش نقدر نقول ليه mal tomber. داكوغ ou on arrive au bon moment ولا شي واحد جاني في وقت مناسب، هو هذاك اش كنقولوا bien tomber. داكوغ ونقدر نعوض مثلا l'expression bien tomber بواحد l'expression اخرى tomber à pic. نقدر نعطيها une autre formule c'est tomber à pic. donc c'est quand quelqu'un arrive au bon moment نقدر نقول ليه اما bien tomber ou bien tomber à pic. ولكن شي واحد الا جاني في الوقيته ما مستعدش نشوفه فيها، ما مستعدش نهضر معاه فيها، نقدر نقول ليه mal tomber. داكوغ ولا نقول ليه tu tombes mal يعني جيتي في وقت غير مناسب. الوقت فاش جيتي يعني طومبيت يعني طاح، يعني بحال طاح في واحد الوقت لا يناسب ولا غير ملائم. Alors ici je vous donne un petit exemple. Imagine que tu es au travail. مثلا انت في الخدمه جالس في البيرو نتاعك ولا في المكتب ولا في القسم en train de préparer quelque chose. soudain quelqu'un entre et te dit مثلا شي واحد كنتي جالس ترونكيل يعني في كتقضي شي غرض ما ولا خدام، يقولك شي واحد باردون جو تو ديرونج جو طومب مال. يعني هذا دخل ضروري يعطيك واحد السؤال، يقول لك مثلا واش جيت في داك الوقت المناسب ولا ياك ما جيت في وقت ماشي هو. وهادشي كنقولوه حتى حنا باللغه العربيه العاميه. نقدر نقولها باردون جو تو ديرونج جو طومب مال، يعني واش ديرونجيتك، واش جيت في وقت ما هواش، ولا جو طومب مال يعني واش جيت في شي وقت اللي غير ملائم. بيان tout cela peut dire est-ce que je suis arrivée au mauvais moment. هادشي كامل باش نقول باني واش جيت انا في وقت غير مناسب. مثلا نقدر نقول انا واحد لا ريبونس نو au contraire tu tombes au pic. نقول لها انا لا بالعكس tu tombes au pic يعني جيتي
فوقيتك d'accord ou tu tombes bien اما غنقولوا tu tombes à pic au pic pardon ou bien tu tombes bien وشنو تتعني لي هذه ça veut dire que tu arrives vraiment au bon moment يعني جيتي تماما فوقيتك في الوقت المناسب parce que j'avais besoin de toi et je voulais te poser une question قال له حيتاش جيتي فوقيتك نيشان باسكو محتاجك وبغيت نطرح عليك واحد السؤال يعني تقريبا بحال اختاريتي الوقيته اللي جيتي فيها باغ كونطخ نقدر نلقى شي مثال اخر العكس شي واحد يجيني فوقيته ماشي هي يعطيني نفس لا كيسيون باردون جو تي ديرونج جو تومب مال عوض ما قلت له نو كونترير غنقول وي tu mal tombé d'accord tu mal tombé ou bien tu tombes mal. Mais concernant la phrase numéro 11 يعني وصلنا l'expression 11 قريبا نساليو la série numéro 1 نكملو 12 l'expression 13 l'expression pardon وصلنا ل 11 شنو غنقولوا فيها ici l'expression اللي اختاريت لكم شويه مختلفه être à fond regardez si j'emploie le verbe long هنا غنهضر لكم لواحد الحاجه شويه مختلفه وجديده عندكم هي لو فيرلون لو فيرلون هي واحد القاعده واحد الفينومين كدار في اللغه الفرنسيه سورتو دون لو لونغاج ارغوتيك وهادشي كامل اللي قلت لكم راه كله تنعتبروه في اللغه الفرنسيه في لو لونغاج فاميليي يعني لو لونغاج اللي تستعمل في الزنقه في لا رue يعني pour communiquer pour faciliter la tâche à bien parler couramment avec un français يعني تهضر معاه بطلاقه اشنو كنستعمل هذا اللونغاج اللي تنحاول نشرح لكم من لو ديبي دو سيت سيري بيان واحد الظاهره عند الفرنسيين كنسميوها لو فيرلون اشنو كتعني لو فيرلون argot codé qui possède par inversion des syllabes à l'intérieur du mot هما في لو فون ديال الكلمه عوض ما يقولوها لك بهذوك لي سيلاب يعني بدوك الاصوات والحروف اللي كاينه كيقلبوهم نعطيكم ان اكزامبل عوض مثلا ما يقولوا بيزار تيقولوا زاربي زاربي بزاف نتاع لي فاسون دو برونونسي لو مو كيقلبوه ولكن تيحتفظوا هما بنفس المعنى داكوغ هنا كنقدروا نقولوا بان الفرنسيين اما كيقولوا اتر افون ولا اتر ادونف ولا جينا نشوفوا لك كيفاش ما كتكتب لنا افون سو كومونس بار اف او ان دي داكوغ ولكن هما في لو فيرلون شنو تيديروا اتر ادونف يعني تيديروا دي في بلاصه اف تيقلبوا لو رول نتاعهم وتيقلبوا حتى لا برونونسياسيون مي لو سونس ريست توجور لو ميم داكوغ هنا فينومين اللي حاولت نشرحها لكم باسكو كتستعمل بزاف لو لونغاج فاميليي ونقدر نسمع اتر ادونف ونقدر ما نقول شنو هي اتر افون وكتستعمل بزاف نتاع لي مو جو في دوني فير لا سويت بليزيور exemples. Alors être à fond نقدروا نلقاو ليها deux sens d'accord le premier sens être trop occupé فاش نقول être à fond يعني انا ما مساليش كاع نهائيا avoir plein de choses à faire ملي كنقول être à fond يعني j'ai beaucoup de choses à faire par exemple aujourd'hui moi j'ai fait beaucoup de travail يعني la journée دازت عندي occupée نقدر نقول j'étais être à fond aujourd'hui هنا l'exemple نتاعي aujourd'hui avoir plein de choses à faire d'accord donc du coup on est tellement occupé qu'on va vite يعني بقوه ما حنايا مشغولين بزاف نقدر نعبر عليها être à fond d'accord tu peux entendre quelqu'un dit نقدر مثلا نسمع شي واحد قال désolé je n'ai pas eu le temps de répondre à ton message مثلا صيفط انا ميساج لشي حد وما جاوبنيش مثلا شنو غيجاوبني désolé je n'ai pas eu le temps pour répondre à ton message قالك ما لقيتش الوقت باش نجاوبك حتى على الميساج ديالك j'étais trop occupé كنت مشغول بزاف داكوغ هنا نقدروا نقولوا être à fond هي quelqu'un et pour exprimer que je suis très occupé الوقت ديالي تشغل كله حتى ما لقيتش مثلا نقضي شي اغراض اخرين. Mais concernant le deuxième sens, le premier sens بأني être à fond, c'est-à-dire مشغول بزاف, mais pour le deuxième sens, pardon, c'est faire quelque chose en allant le plus loin possible. يعني المعنى الأول كنقول être à fond يعني مشغول بزاف, المعنى الثاني هي مثلا
كنكون مثلا عندي واحد كنبدا الحاجه من الاول حتى الاخر. D'accord? Jusqu'à la limite, حتى لآخر نفس. En être concentré vraiment très fort sur un sujet, y accorder toute son attention. وبقوة ما أنا مكونسونطري مع داك السوجي تنقدر نبداه من الأول حتى الآخر. اللي تنتمنى أنا نكون نتمنى كل متمنياتي باش تكونوا اتر افون في لو دوزيام سونس مع لي فيديو نتاعي. علاش تبقاو متبعين من الاول حتى للتالي باسكو كاينه استفاده، كاينه بزاف نتاع الحوايج اللي غادي تزيدكم، غادي تاميليوري لو نيفو نتاعكم ديال اللغه الفرنسيه. تبعوا لا بروميير سيري ها هي دابا علينا نساليوها. لا دوزيام سيري فيها دي زيكسبرسيون رابيد وغزالين اللي كنوعدكم غادي تقنوا اللغه الفرنسيه grâce à ma chaîne YouTube. Bien, نرجعوا للسوجي نتاعنا. قلنا être concentré، تنكون مكونسونطري مع السوجي حتى لاخر رمق، ويعني كندير attention. D'accord? Par exemple, si tu peux entendre مثلا سمع شي حد قال le film était incroyable, j'étais à fond du début à la fin. الا سمعت مثلا شي واحد قال لي الفيلم كان incroyable، كان واعر، j'étais à fond du début à la fin. ملي كيقولك j'étais à fond du début à la fin يعني كنت مركز ومتبع من اول لقطه حتى لاخر لقطه. d'accord? Ça montre que tu étais concentré، tu étais vraiment à la limite، كنتي مكونسونطري لواحد الدرجه لا تتصور، يعني على الميت حتى لابعد حد. tu pouvais pas faire plus، tu ne pouvais pas accorder plus d'attention، tu étais à fond ou à donf. d'accord? tu étais à fond ou à donf. هي l'expression اللي قلت لكم قبيله le verlan. اما كنقول à fond ou bien à donf. Alors notre vidéo touche à sa fin. Je vous souhaite une très très bonne fin de journée. نتمنى لكم ان شاء الله استفاده، واللي نوصيكم عليه جي ديجا دي ضغطوا على الابوني، فعلوا الجرس باش يوصلكم اي جديد ان شاء الله، ولي لايك باش تطلع على فيديو. وان شاء الله on va aller jusqu'au bout avec cette chaîne. نحاولوا يدا واحده باش نوصلوا هاد لاشين تكون قناه مليونيه. علاش لا؟ لان الاستفاده عامه ان شاء الله. القادم احسن، والقادم وانا كنوعدكم بالقادم غيكون افضل باسكو جي ديجا بريباري ان كور بارفي. حضرت واحد الكور بارفي بالنسبه لي زيليف، سواء في المستوى الاشهادي ديال الكاتريام سواء المستوى الاشهادي ديال السيزيام اني. لا ميم شوز بور لي ترون كومان اي لي باشوليي. ان شاء الله غادي يكونوا في الموعد العام الجاي ان شاء الله، ابتداء من شهر 9 مواكبه مع البروغرام. غادي يكونوا دروس موازيه، وما نساوش كلكو سيونس دو برودكسيون اورال. ونتمنى لكم ان شاء الله ليله سعيده. اي على بروشين.